السلام علیکم۔ میݙے یوٹیوب دے سب دوستاں کوں میݙا سلام تھیوے۔ میݙے پیارے بھائیو، میں کافی ݙینہاں توں سوچیندا پیا ہم کہ یار، ساݙے سب دوست دنیا دا ہر پروگرام ݙیندن تے اے پروگرام میں کݙاہیں نمی ݙٹھا جتھاں ساݙی آپ آخری آرام گاہ ہے۔ اے ساݙا ایمان ہے، ساݙا آخری مقام اے اتھاں ہوسی۔ دنیا دا جو وی وݙا آدمی ہے، تعلیم یافتہ ہے، جاگیردار ہے، انہیں آخری دفعہ آوݨا اتھاں ہی ہے۔ اے ݙیکھو، وݙے لوگ ہن، کوئی ہن، عالم دین ہن، ݙیکھو قبراں سب دیاں برابر ہن۔ انہاں چیزاں کوں ساکوں سمجھݨا چاہیدا ہے۔ اساں کہیں نال زیادتی نہ کروں۔ اتھاں جیڑھی دنیا تے گھنو سئیں، میݙے اتی مربع ہن، میں اتنا سرمایہ دار ہاں، میݙے نال ہیں ڳالھ ہیں طریقے کیوں کیتی؟ یار، ݙیکھو تاں سہی یار، اللہ نے سب کچھ ݙتا ہے تے اللہ نے ہر چیز اے وی سمجھایا ہے، اے انسان، اپݨے انسان دا خیال رکھ۔ ہوں توں بعد اساں مسلمان ہیسے، ہک ٻئے دا خیال رکھݨا چاہیدا ہے، کہیں دا حق نہیں کھاوݨا چاہیدا، کہیں نال زیادتی نہیں کرݨی چاہیدی، ہک ݙوجھے دے کم آوݨا چاہیدا ہے۔ اے ساݙا ہک حق بݨدا ہے اور فرض ہے ساݙے اتے۔ اور میں سب دوستاں کوں اپیل کریساں، ہر ہک ݙوجھے ݙینہہ ساکوں ہیں جگہ تے آوݨا چاہیدا ہے، تاکہ ساݙے دلاں اچ ساکوں خوف پیدا تھیوے کہ یار، آخری مقام ساݙا ایہو ہی وے۔ اتھاں دنیا دا کوئی، تساں ݙیکھ گھنو، ساݙے ماشاءاللہ بڑے پڑھے لکھے لوگ ہن، ماشاءاللہ بڑے باشعور لوگ ہن اور سمجھدے ہن ساݙے دوست۔ اے میں آکھیساں بھی ݙیکھو، دنیا دا کوئی امیر آدمی، دنیا دا کوئی آدمی ہوں آخری ہی مٹی چ ونڄݨا۔ اے ہک طے شدہ ڳالھ ہے۔ ݙیکھو، ہݨ اے کتنے سو سال دا اے ساݙا قبرستان ہے، آبائی قبرستان ہے ساݙا۔ ہیں قبرستان دے وچ ݙیکھ گھنو، 100 سال والی قبر وی ہوسی، 200 سال والی قبر وی اتھاں ہوسی۔ اتھاں ٻہوں وݙے وݙے آفیسر وی ہن۔ اور ݙیکھو، جیڑھے افسر دے کہیں دوست کول چلے ونڄو، او اے سوچیندا ہے، یار، میں پتہ مرݨا وی کائنی۔ ݙیکھو نا یار، تساں انہاں کوں اگر آپاں ݙیکھسوں تے انشاءاللہ اساکوں احساس پیدا تھیسی۔ اساں ہک ٻئے دا احساس کریسوں کہ یار ݙیکھو، اے وݙے وݙے لوگ اتھاں آ ڳئے۔ اتھاں ݙیکھو، کوئی قبراں دا کوئی فرق ہووے، کوئی امیر ہے، غریب ہے، کوئی ہے، اللہ نے ݙیکھو نا، کوئی فرق نہیں پایا۔ دنیا دے وچ اساں فرق لوگاں نے پائے ہوئے۔ ݙیکھو، ہݨ ہیں جگہ دا ݙیکھو، کوئی آدمی قبر اوندی برابر ہے، کوئی اے نہیں بھی 5 مربع والا ہے تے اوندی 1 ایکڑ وچ قبر ہووے ہا، یا اوندی قبر کوں کوئی ہور طریقے تے، سب دی قبر برابر ہے۔ ݙیکھو نا، تساں ݙیکھ گھنو، اور سارے دوستاں کوں پتہ ہے ایں چیز دا۔ اے اللہ نے کفن وی برابر ݙتا ہے۔ ہر چیز جیڑھا آخری اتھاں آرام گاہ جائے، جس ٹائم ہیں زمین اچ اساں آوݨا ہے، ساݙے نصیباں اچ اگر ہے تاں، تے سب واسطے برابر ہے۔ اے ہک اللہ تعالیٰ دی ذات دا ہک فیصلہ ہے۔ اور کل موت تے ساݙے اتے برحق ہے نا، موت آوݨی۔ اور ہوندے وچ اے ساکوں کرݨا پوسی، ساکوں اپݨا آخرت دا بارے ساکوں سوچݨا چاہیدا ہے۔ غلط کم ساکوں نہیں کرݨے چاہیدے۔ اور ساݙے نال کوئی زیادتی کر گھندا ہے تاں اوکوں معاف کر ݙیوݨا چاہیدا ہے۔ اور ساݙے انسان ہووݨ تے ساکوں اور فخر وی کرݨا چاہیدا ہے اور انسان وی ہووݨا چاہیدا ہے۔ سب توں مین چیز اے ہے، ساکوں انسان وی ہووݨا چاہیدا ہے۔ اور میں دعا کریساں اللہ تعالیٰ ساکوں ہدایت ݙیوے اور انہاں جگہاں تے ساکوں آوݨ دی توفیق ݙیوے۔ اور بڑے نیک لوگ ہن جیڑھے ہمیشہ اٹھویں ݙینہہ آندے ہن، ہر روزانہ وی آندے ہن۔ اور ساݙے رنگے جیڑھے لوگ نہیں آندے، ساکوں آوݨا چاہیدا ہے، تاکہ اتھاں اساں آوی، ساکوں آخرت دا سوچ ساکوں آسی بھئی یار، اساں تاں جیویں اے ساݙے بزرگ اتھاں آئن، ساݙا پیو ہے، ساݙے خاندان دے لوگ جیویں اتھاں او آئے پئن، تے اساں وی تاں آوݨا ہے نا۔ ہݨ کل کلہوکا ݙینہہ ساݙا ہک دوست اتھاں فوت تھئے، نوجوان آدمی ہئی، ٹھیک ٹھاک ہئی، 15 منٹاں دے وچ وچ ساکوں اعتبار وی نہ آیا بھئی یار، او ارشاد رتھ فوت تھی ڳئے۔ کوئی ہیں بارے سوچیندا وی کائنا پیا ہے۔ نکے نکے ہوندے ٻچے ہن۔ ݙیکھو، اے ہے موت دا ہک کوئی پتہ نہیں لڳدا۔ جو ہک اللہ نے لکھی ہے نا، 4 منٹ، 4 ݙینہہ، جیندی موت جتھاں ہے، 5 سال ہے، 10 سال ہے، او آوݨی، موت آوݨی وے۔ تے ایندے بارے ساکوں آخرت دا ساکوں بارے سوچݨا چاہیدا ہے اور ساکوں کچھ اچھے نیک کم کرݨے چاہیدے ہن اور برے کماں توں اللہ ساکوں بچاوے۔ اور قبرستان وچ خاص طور تے ساکوں آوݨا چاہیدا ہے، ݙیکھݨا چاہیدا ہے بھئی ساݙے بزرگاں دیاں قبراں کیویں ہن، کوئی بارش ہے یا کوئی ہور چیز توں۔ ویسے وی ساکوں اونویں وی ہک ساݙا اسلام اجازت، حکم ݙیندا ہے بھئی اٹھویں ݙینہہ آؤ، اور نیک لوگ آندے ہن ہمیشہ توں، اور ساکوں خاص طور تے آوݨا چاہیدا ہے تاکہ ساݙا ایمان مضبوط تھیوے، ساݙے ایمان اور ساکوں خوف آوݨا چاہیدا ہے بھئی یار ساݙا اینڈ مقام ایہو زمین ہے، اینڈ ساݙی اے زمین ہے، ساکوں اتھاں آوݨا ہی آوݨا ہے۔ اے پتہ نہیں نصیب کتھاں ہوسی، باقی ونڄݨا ہی مٹی اچ ہی ہے، مٹی اچ اساں ونڄݨا ہے۔ تے میں دعا کریساں بھئی اللہ تعالیٰ ساکوں ہدایت ݙیوے اور انہاں بزرگاں دے دعاواں نال ساکوں اللہ ہدایت ݙیوے، انہاں بزرگاں دے دعاواں نال، کیوں انہاں اچ بہت اللہ دے نیک لوگ پئن اور علماء کرام وی ہن اور بڑے مجاہد لوگ وی ہن اتھاں، اتھاں غازی وی ہن۔ تے اللہ تعالیٰ انہاں دی وجہ توں ساݙی بخشش وی کرے اور ساکوں ہدایت وی ݙیوے۔ آمین، آمین۔